ساݙے نبی صلی اللہ علیہ وسلم کوں بھیڄے۔ اور قرآن وچ اللہ ارشاد فرمیندے، انا ارسلناک، اساں تیکوں بھیڄے سے۔ میں عرض کیتے، مولا سوہݨے کوں بھیڄیا کیوں ہئی؟ ایندا جواب میݙے کنوں نہ، حضرات کنوں نہ، خود رب پروردگار کنوں۔ میں آکھاں، کوئی آکھے، مفسر آکھے، محدث آکھے، ہو سڳدے انہیں وچ کوئی سقم، کوئی کمی رہ ویسے، مگر رب نے خود ایندا جواب قرآن وچ آپ ݙتا۔ انا ارسلناک، اساں تہاکوں بھیڄے سے، شاہدا، شاہد بݨا کے، حاضر ناظر بݨا کے، موقع دا گواہ بݨا کے، کل کائنات دا محبوب بݨا کے۔ مبشرا، خوشخبری ݙیوݨ والا بݨا کے بھیڄے۔ حق نے فرمایا، جیڑھا بندہ نماز پڑھدے، کل اوندے چہرے تے قیامت دے ݙیہاڑے نور ہوسی۔ اے بشارت ہے۔ حق نے فرمایا، جیڑھا بندہ نماز نہیں پڑھدا، بھاویں اتھاں پورن سئیں وی کیوں نہیں، بے نمازی دی وجہ کنوں، ایں نماز چھوڑݨ دی نحوست دی وجہ کنوں، تیرے میرے نبی فرمائے، کل قیامت دے ݙیہاڑے اوندا چہرہ سیاہ ہوسی۔ مبشرا نذیرا۔ مولا ٹھیک ہے، شاناں بیان کیتی، ہݨ اے ݙسا بھیڄیا کیوں ہئی؟ قرآن وچ رب رحمان نے خود آپ جواب ارشاد فرمائے۔ اللہ تعالیٰ فرمیندے، لتؤمنوا باللہ۔ ل، تاکہ، سبب، علت، وجہ، ریزن، کیوں بھیڄی؟ کیا حکمت ہے نبی سئیں کوں اتھاں دنیا تے مبعوث فرماوݨ تے، ارسال کرݨ تے؟ کیا وجہ ہے؟ کیا راز ہے؟ کیا حکمت ہے؟ فرمیندے، یار توں ہیں واسطے بھیڄم، لتؤمنوا، تاکہ تساں منو، ایمان گھن آؤ، تاکہ تساں منو۔ کیکوں منو؟ میں باللہ، میں اللہ کوں منو۔ بڑا سمجھ نہیں آندی۔ منویندا آپ کوں ہئیں، بھڄیندا یار کوں۔ ڈائریکٹ اپݨے آپ کوں آپ منوا چا۔ کیا ڈائریکٹ نہیں منوا سڳدا؟ اللہ دی قسم، اللہ منوا سڳدا ہا، مگر فرمائے نہیں، لتؤمنوا باللہ، ونڄ میکوں منوا، تاکہ ایمان گھن آون میں اللہ دی ذات تے۔ اچھا، منݨ دے ہن پنج طریقے۔ منݨ دے کتنا طریقے؟ کتنا طریقے منݨ دے؟ پنج۔ کہیں کوں آپاں ݙیہدے سے تے منیندے سے۔ تئیں میں اللہ کوں منے، تئیں میں اللہ کوں ݙٹھے؟ منیا تے ہی سے۔ کہیں ݙٹھا ہوئے تاں ݙسو۔ منیندے تے ہیسے نا۔ لا الہ، زور دا پڑھو چا نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ کوں آپاں منے سے، ݙٹھا کہیں سے، منیا کیویں سے؟ ٻیا طریقہ ہے منݨ دا، کہیں دی بندہ سݨدے تے منیندے۔ کہ اللہ سئیں دا کلام تے سݨی۔ چپ کر کے میکوں پتہ لڳدا پئے کوئی سݨی ٻیٹھے وے تاں تساں میکوں اللہ دے ٻول سݨاؤ چا۔ کہ اللہ کوں سݨ کے منیے۔ اللہ سئیں نے ارشاد فرمایا، بندیا میکوں من، میں وحدہ، وحدہ، وحدہ لا شریک لہ میں ہاں، تیرا رب میں ہاں، تیرا خالق میں ہاں، تیرا رازق میں ہاں۔ کہ اللہ سئیں اے آواز، اے کلام کہیں سݨیے تے منیے؟ کہیں نہیں سݨیا، منیا ہے۔ اچھا، ٻیا طریقہ ہے منݨ دا، کہیں کوں منیندے بندہ کیچ کر ݙے۔ فار the example, مثال چا ݙیواں، نبی نا حافظ ہے، عالم ہے، نعت خواں ہے، ثنا خواں ہے، قاری قرآن ہے، اعلان ہی تھیندا پئے، ساؤنڈ ہی چلدا پئے، شادی گھنو۔ ٻولو تے سہی۔ جب تک مائیک او پکڑے سے، ٻولو کائنا، تلاوت تے نعت تے قرآن تے تقریر شروع۔ نبینہ منیندا پئے، کیچ کر تے، مائیک پکڑ تے ڳل شروع کریسے۔ ایندا مطلب ہے کوئی ݙیکھ تے منیندے، کوئی سݨ تے منیندے، کوئی پکڑ تے منیندے۔ تے اللہ کوں معاذ اللہ پکڑے۔ اپروچ ایبل ہے، کہیں دی رسائی ہے اللہ دی ذات تک۔ منیا کیویں؟ میݙا سوال اتھائیں کھڑے۔ تساں منے وے، میں منے۔ کیا ݙٹھے سے تے منے سے؟ کیا سݨے سے تے منے سے؟ کیا کہیں اللہ کوں پکڑے تے منے؟ منݨ دا ٻیا چوتھا طریقہ، کہیں کوں چکھدے سے تے منیندے سے۔ نمک، مرچ، مصالحہ، مٹھا، پھکا، اے ٹیسٹ، اے ذائقہ، ہتھ وچ مارو، پتہ لڳسے۔ ایندا تعلق ہے چکھݨ نال، بندہ چکھدے تے منے۔ کیا معاذ اللہ، استغفر اللہ، اللہ کوں چکھݨ دی شے تے منے وے؟ ڳالھ کوں سمجھ آندے پئے؟ میں تو علماء دے اڳوں طفل مکتب دی صورت وچ درس تے سبق بیٹھا تھا۔ میری یہ جرأت نہیں۔ توجہ ہے؟ اچھا، اللہ چکھیجݨ کنوں پاک۔ اچھا، خوشبو یا بدبو، سمیل، خوشبو یا بدبو، اے جیڑھی بو ہے، اے بندہ ہتھ وچ پکڑ کے پتہ لڳ ویسے۔ اے اکھ وچ سٹ ݙیو پتہ لڳ ویسے، اے کن وچ سٹ ݙیو پتہ لڳ ویسے، اے گلاب دا پھل سنگھسو تے پتہ لڳ ویسے۔ خوشبو یا بدبو، مردار جانور دی سمیل، بدبو یا گل دی خوشبو، اس منیندے وچ سنگھ تے۔ یعنی منݨ دے ہن پنج طریقے۔ حواس خمسہ، حواس خمسہ، اے جیڑھے انسان اللہ تعالیٰ نے امانت تے ودیعت رکھے، جیندی وجہ کنوں آپاں انہاں کوں کہیں کوں منیندے سے۔ اللہ سائیں نظر آوݨ کنوں پاک، لا یدرکہ الابصار۔ اللہ رب العزت دیاں ڳالھیں آپاں سݨ سڳدے نہیں۔ اللہ پکڑیجݨ کنوں پاک، اللہ چکھیجݨ کنوں پاک، اللہ سنگھیجݨ کنوں پاک، اللہ انہاں چیزاں کنوں ہا مبرا منزہ۔ ول منوں کیویں ہا اونکوں؟ تقاضۂ بشریت، آپاں سے بشر، آپاں سے انسان، انسان رب رحمان کوں کیویں منے ہا؟ ایں واسطے اللہ نے فرمایا، لتؤمنوا باللہ، اے رول مرسن، ونڄ میکوں منوائی آ۔ کیویں منوائی آ؟ ہاں، من رآنی فقد رأى الحق۔ میں ݙکھیجݨ کنوں مبرا منزہ، میں کوئی ݙیکھ سڳدا نہیں۔ پر تیݙا ݙیکھݨ، میݙا ݙیکھݨ، تیکوں ݙیکھ گھنن، میں من گھن سڳدا، میکوں ݙیکھ گھدے، تیݙا منݨ، میݙا منݨ، تیݙا ݙیکھݨ، میݙا ݙیکھݨ۔ وما ینطق عن الہویٰ۔ وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ اللہ دے میݙے ٻول تساں سݨ سڳدے نہیں۔ بس ہیندا ٻولݨ میݙا ٻولݨ ہے، ہیندیاں ڳالھیں میݙیاں ڳالھیں، ہیندیاں ڳالھیں سݨ گھدے، میں من گھنساں، تساں میݙیاں من گھدن، بس میکوں من گھدن۔ ہیندا مارݨ، ہیندا مارݨ، مار مائی تاں قرآنی نال ہووے پیا نا، مطلب کوئی بندہ ڈھہہ پووے، سلپ تھی ونڄے۔ سلپ نہ تھیوے، تلکے نہ۔ ما رمیت اذ رمیت۔ قرآن وچ اللہ تعالیٰ نے ارشاد فرمائے، تعمیم آیا، نیگیٹو جملہ، نفی والا جملہ، ما رمیت، ما نافیہ، تیں پتھر نہیں ماری، تیں پتھر نہیں ماری۔ اذ رمیت، جیڑھے ویلے تیں ماری، تیں نہیں ماریا، تیں ماری، تیں نہیں ماریا، تیں ماری، تیں نہیں ماریا، تیں ماری۔ مر تاں سانگی ہوسی، رول سانگی ہوسی۔ اݙو دی تیں نہیں ماریا، اݙو دی تیں ماری۔ ایٹ اے ٹائم اپوزٹ چیزاں، اجتماع ضدین محال است، it is impossible، ہو نہیں سکدا کہ ݙو پٹھیاں ہکے ویلے تھیون کٹھے۔ ݙو پٹھیاں ایٹ اے ٹائم، بیک وقت کݙاہیں نہ تھیسن کٹھیاں۔ ہݨ اللہ نے پہلے نفی، تیں نی ماریا، اڳوں فرمیندے اذ رمیت، جیڑھے ویلے تیں مارے، تیں نی ماریا، تیں مارے۔ اگر نہیں ماریا تاں ماریا کیویں ہے؟ مارے تاں نہیں ماریا کیویں؟ ما رمیت، تیں نی ماریا۔ اذ رمیت، جیڑھے ویلے تیں مارے، تیں نی ماریا، تیں نی ماریا، تیں مارے، تیں کݙاں مارے؟ ولکن اللہ رمیٰ، میں مارے یا تیں مارے؟ اچھا، تیں مارے تاں میں مارے، میں مارے تاں تیں مارے۔ لتؤمنوا باللہ، ونڄ ونڄ منوا انہاں۔ منوا انہاں کوں، تباہ تھی ویسن، برباد تھی ویسن۔ تیݙا ݙیکھݨ، میݙا ݙیکھݨ، تیݙا مارݨ، میݙا مارݨ، تیݙا الاوݨ، اللہ ورسولہ احق، مبتدا تثنیہ، اللہ ورسولہ، اللہ اتے اللہ دا رسول، اللہ اتے اللہ دا کتنا؟ جیڑھے سمجھدے ٻیٹھے وے، سݨدے ٻیٹھے وے، پیر مرشد دی نگاہ وچ ٻیٹھے وے، کون کتنے؟ ݙو، اللہ اتے، الواو للمغایرۃ، واو دا معنی غیر، اللہ ٻیا، ورسولہ، اللہ اتے اللہ دا رسول کتنے؟ ݙو۔ اڳوں قرآن سݨو، اللہ نے فرمایا، احق، مبتدا تثنیہ، خبر تثنیہ ہووے ہا۔ عربی گرامر دے اندر ہووے ہا نا، اللہ ورسولہ، اللہ اتے اللہ دا رسول۔ قرآن وچ ہووے ہا، احقان، حقدار ہن اے ݙوہیں، حقدار ہن اے ݙوہیں۔ اللہ وی حقدار ہے، رسول وی حقدار ہے۔ نہیں، قرآن وچ اللہ ورسولہ،